بندہ اتھائیں ہووے، بندہ اتھائیں ہووے، بندہ کتھائیں ہووے، بندہ ہنائیں ہووے۔ سچی دھی دے بابے دا فرمان ہے، سچی دھی دے بابے۔ میری ذاکری اچ سید آہدا اتھوں وݙا جملہ کوئی نہیں، میں آکھیا سچی دھی دا بابا۔ سچی دھی دے بابے دا فرمان ہے۔ میں اس فرمان تے مطمئن ہاں جو سچی دھی دے بابے فرمائے، یا علی، حرامی تیکوں نہیں من سڳدا۔ حیدری۔ حیدری۔ و سرکار فرمائے، یا علی، حلالی تیکوں چھوڑ نہیں سڳدا۔ یار، بات حلالی تے حرامی دی ہے، کسے دے ناں چاوݨ دی ضرورت نہیں۔ بندہ کتھائیں ہووے، بات حرامی تے حلالی دی۔ صرف حکم منو۔ اللہ ٻیا گھر نہیں بݨایا جیڑھا ایں گھر توں افضل ہووے۔ اللہ ٻیا دروازہ نہیں بݨایا جیڑھا ایں دروازے توں افضل ہووے۔ اللہ ٻئی عبادت نہیں بݨائی جیڑھی حسین دے رووݨ توں افضل ہووے۔ نہیں۔ شبیر دا رووݨ سوکھا ہووے ہا تے ہکا بھیݨ رووے ہا۔ اللہ دی کائنات اچ کوئی ٻئی بھیݨ ݙٹھی وے جیندا قضیہ 72 ہووے؟ بھرا دے قاتل دیاں منت کر کے ٻیٹھی آہدی ہووے، توں آکھیں تاں ہک ویݨ کر گھناں۔ اتھوں وݙے جملے مصائب دے نہیں ہوندے۔ توں آکھیں تاں ہک ویݨ۔ رنے کرو حسین کوں۔ کہیں ذاکر تے احسان لا کے نہ آئے کرو، کہیں عالم تے احسان لا کے سݨݨ نہ آئے کرو، کہیں بانی تے احسان لا کے نہ۔ ہکا غرض ہے، شریف آئن، او چٹے ݙینہہ کوں لٹے ڳئن۔ سݨدے ٻیٹھو؟ بس حکم ہے میں ݙو ویݨ سݨاواں۔ سادات عظام دے حوالے کراں ممبر۔ میں ہر ذاکر دی نوکر ہاں، ہر عزادار دی۔ ذاکری دا میکوں ݙا نہیں آندا۔ جیڑھا میں پنے نہ اوکوں ماتم آہدن۔ مدینے والے سیداں توں پنے ماتم۔ اے اتنا میں منگا نہیں جتنا انہاں عطا کیتا ہے۔ خالی نہیں ولیندے۔ منگݨ دا ݙا آندا ہووے۔ صلوات سارے پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ کل مع الخدیجہ کبریٰ دا۔ کل مع الخدیجہ۔ میرے باپ سید ہن۔ پوری زندگی میں سیدزادیاں دا دربار بازار کݙاں نہیں پڑھا۔ میں برداشت نہیں کر سڳدا۔ سݨدے بیٹھے ہو نا؟ بزرگ آہدے ہن، شریف زادیاں ہن، جیویں نبھی نے نبھا آئی ہن۔ سوکھی نبھی ہے۔ کل مع الخدیجہ کبریٰ دا، تے تھی صرف اسلام تے ڳیا، جیڑھا ترکہ ہا ابی طالب دا، سب دین تے لڳدا۔ روئیں دی کیڑھی ڳالھ ہے، ہکا دھی ہئی، رونق ݙوہاں ویہڑیاں دی۔ ہکا دھی ہئی، رونق ݙوہاں ویہڑیاں دی۔ تے اوکوں اے عوض نہ ڈھیا۔ کیڑھا؟ حسنین دی ماں دا قبر توݨی ہک ہتھ پاسے تے۔ آہدی ہئی، دھی ولی ویندی ہئی، او میرا نبیاں دا والی بابا۔ میں ہک ویݨ ٻیا پڑھنا ہے۔ ہکا دھی ہئی، رونق ݙوہاں ویہڑیاں دی، تے اوکوں اے عوض نہ ڈھیا۔ حسنین دی ماں دا قبر توݨی ہک ہتھ پاسے تے۔ تھکے بیٹھے ہو سویر نال۔ 3.75 گھنٹے گزر ڳئے ہن۔ میرے ݙیکھو یار، کتنے؟ کل مع الخدیجہ کبریٰ دا، تے تھی صرف اسلام تے ڳیا، جیڑھا ترکہ ابی طالب دا، سب دین تے لڳدا۔ ریہا سیدو ہکا دھی ہئی، رونق ݙوہاں ویہڑیاں وچ۔ تے اوکوں اے عوض نہ ڈھیا، حسنین دی ماں دا قبر توݨی ہک ہتھ پاسے تے۔ آباد ہو یار، آباد رہو۔ پڑھا میں کݙاں نہیں، اشارے نال۔ بابا، اجازت ہے۔ لکھاں صحابی ہن، لکھاں۔ جی آقا۔ ہکا دھی ہئی، ہکا دھی ہئی، رونق ݙوہاں ویہڑیاں۔ ہکا دھی ہئی، ہکا دھی ہئی، او ہکا دھی ہئی، رونق ݙوہاں ویہڑیاں دی۔ ہکا دھی ہئی، رونق ݙوہاں ویہڑیاں دی۔ تے اوکوں اے عوض نہ ڈھیا، حسنین دی ماں دا قبر توݨی ہک ہتھ پاسے تے۔ میں سیداں توں اجازت منگی ہے، ݙو ویݨ۔ 3.75 گھنٹے گزر ڳئے۔ لکھاں صحابی آئن میری سئیݨ دے بابے دے۔ کتنے؟ پر اپݨی پاک زبان نال میری سئیݨ صرف ترائے اصحابیاں کوں چاچا سݙے۔ غیرت آلیو، 3.75 گھنٹیاں دے بعد میری سئیݨ آکھے، چاچا سلیمان، میں تھک پئی ہاں۔ آہدی ہے، چاچا سلیمان، میں کھڑے کھڑے تھک پئی ہاں۔ شالا توں آباد رہویں، آباد رہویں۔ مسلمان آہدن، کیویں آئیں؟ او ہک آہدی آئی، او ہک آہدی آئی، رونق ݙو ویہڑے دی۔ تے اوکوں عوض نہ ݙیا، حسنین دی ماں دا قبر توڑی ہتھ پاسے ݙے۔ بس میں اتھائیں مکیندا پیاں۔ مومن آہدے رہسن، تہاݙی توجہ میں رجی آ۔ او ہک آہدی آئی، آہدی آئی، رونق ݙو ویہڑے آوے۔ تے اوکوں عوض نہ ݙیا، حسنین دی ماں دا قبر توڑی ہتھ پاسے ݙے۔ اتھائیں مکائے نا، واپس ولے نا۔ اے ویݨ میرے دل دا ارمان، میں ٻہوں گھٹ پڑھداں، میں برداشت نہ کر سڳدا۔ سامݨے ہے اس پیو دی مزار، پیو دی مزار دو ݙٹھے سے۔ ہولے ہولے آہدی ویندی ہے، تیری دھی آیم، جیڑھے ممبر تے ٻہندا ہاویں، اوندے سامݨے 4 گھنٹے کھڑی رہی ہاں۔ ارمان ایہو ہے، میکوں حق نہ ݙیوے نا، اے تاں نہ آکھے نا، مسئلے توں ہی بھل ڳئی۔ او میکوں اے تاں نہ آکھے نا، مسئلے توں بھل ڳئی ہے۔ جناب فضہ خیمہ دے در تے پچھے، سلیمان دربار جو ڳئے ہاوے کیویں گزری؟ اتھائیں ختم۔ راضی رہسو کیویں گزری؟ اے بزرگاں دا بیان ہے۔ او پڑھدے ہن، سلیمان ہی آکھا ہے، چپ کر فضہ، او تیکوں سارا حال سݨینداں۔ آہدا ودے قرآن رحل توں جھݨ پیا ہے۔ او ودا ورق قرآن دے چیندا۔ ماتم کر یار، ماتم جیڑھا آئی ہݨ۔ آہدا ودے چݨ کے ٹکڑے، او مصحف دے تیری جھولی دے وچ پینداں۔ لفظ سمجھے؟ سلیمان آہدے توں گھر گھن ونڄ، حسنین دی ماں کوں میں قبر رسول تے۔